میری مراد جناب اشفاق شاری صاحب سے ہے، آپ آئیں اور اپنا کلام پیش کریں، بھرپور تالیوں سے استقبال کیجیے گا۔ جناب اشفاق شاری۔ شاعری دا دوبارہ کوئی آغاز، وقفے توں بعد تھیندا پیا۔ ݙو ترے شعر حمدیہ سݨیساں۔ تے میں ہک کیفیت اے محسوس کرݨ لڳا کہ جناب سائیں مختار مخلص سئیں ساݙے استاد شاعر ہن۔ ہک مناسب نہ لڳدا، لیکن انہیں دا حکم ہے، ایں وجہ توں پڑھدا پیاں، ورنہ اتھاں حاضری ݙے کے واپس چلا ڳیا۔ بھیڑے تے شر توں بچا میرے مولا۔ واہ واہ، واہ واہ۔ جھیڑے تے شر۔ جھیڑے تے شر توں بچا میرے مولا۔ بچا میرے مولا۔ ایں دھرتی تے خوش خوش وسا میرے مولا۔ واہ واہ۔ جھیڑے تے شر توں بچا میرے مولا۔ ایں دھرتی تے خوش خوش وسا میرے مولا۔ عبرت ہے لڳدی اے دنیا اے زندگی۔ عبرت ہے لڳدی اے دنیا اے زندگی۔ سݙا در تے زم زم پلا میرے مولا۔ واہ واہ۔ فقیریں توں ظالم پئے کاسے کھسیندن۔ فقیریں توں ظالم پئے کاسے کھسیندن۔ توں ظالم کوں بندہ بݨا میرے مولا۔ توں ظالم کوں بندہ بݨا میرے مولا۔ بݨا میرے مولا۔ جیڑھا بندہ دل دا دارو کر نی سڳدا، او ظالم بندہ کہیں دا کاسا بھر نی سڳدا۔ جیڑھا بندہ دل دا دارو کر نی سڳدا، او ظالم بندہ کہیں دا کاسا بھر نی سڳدا۔ نسلی بندے توڑ دیاں منتاں توڑ تے لیندن۔ نسلی بندے توڑ دیاں منتاں توڑ تے لیندن۔ بندے بھانویں دار چڑھاؤ پر کردار مر نی سڳدا۔ بندے بھانویں دار چڑھاؤ پر کردار مر نی سڳدا۔ اللہ ساݙے دل وچ وسدے، اے وݙا راز اے ساݙے کیتے۔ اللہ ساݙے دل وچ وسدے، اے وݙا راز اے ساݙے کیتے۔ اوں توں یار دعا منگوا گھن، جیڑھا اتھاں پھر نی سڳدا۔ اوں توں یار دعا منگوا گھن، جیڑھا اتھاں پھر نی سڳدا۔ ساݙے کیتے ساݙی نیت جنت دوزخ وانگوں ہے۔ ساݙے کیتے ساݙی نیت جنت دوزخ وانگوں ہے۔ آپ کوں دھوکا آپ نہ ݙیوو، کچا گھڑا تر نی سڳدا۔ آپ کوں دھوکا آپ نہ ݙیوو، کچا گھڑا تر نی سڳدا۔ زندگی دی ٻیڑی کیتے خلق اخلاق دا چاقو وٹھ۔ زندگی دی ٻیڑی کیتے خلق اخلاق دا چاقو وٹھ۔ جیکوں شارب اللہ ٻوڑے، او کݙہیں ابھر نی سڳدا۔ جیڑھا بندہ دل دا دارو کر نی سڳدا، او ظالم بندہ کہیں دا کاسا بھر نی سڳدا۔ کجھ تاں نسے کر سڳے زندگی دے وچ۔ کجھ تاں نسے کر سڳے زندگی دے وچ، اساں تاں نسے مر سڳے زندگی دے وچ۔ شاید قلندری کوں ویر ہے محل توں، شاید قلندری کوں ویر ہے محل توں، خوابیں توں پیر نسے دھر سڳے زندگی دے وچ۔ خدا دا ناں سݙ کرئیں، کوئی خدا دا ناں سݙ کرئیں آواز ݙیندا ریہا، جھولی اوندی نہ بھر سڳے زندگی دے وچ۔ موم توں وی موم ہن چہرے جھیل جھئیں، موم توں وی موم ہن چہرے جھیل جھئیں، سیت ہری نہ پھر سڳے زندگی دے وچ۔ ݙکھ دا پیمبر بݨیا پھردیں شارب ݙسا میکوں۔ ݙکھ دا پیمبر بݨیا پھردیں شارب ݙسا میکوں۔ ݙو ہنجوں اتھاں نہ تر سڳے زندگی۔ اشتیاق شاہی صاحب، بھرپور تالیوں سے استقبال کیجیے گا جناب اشتیاق شاہی۔ کبھی کچھ فرض کرنے سے وہ سپنے سچ نہیں ہوتے، جو ہم نے کھلی آنکھوں سے حقیقت کے تناظر میں چاہے 100 لاکھ دیکھے ہوں، وہ پل میں ٹوٹ جاتے ہیں۔ اجل کی راہ دکھاتے ہیں، ناسورِ جان بنتے ہیں۔ ناسورِ جان بنتے ہیں، وہی ارمان بنتے ہیں جو دل میں خواب ہوتے ہیں۔ شعورِ پختگی میں بھی، کسی پاکیزگی میں بھی، نہ جانے کیوں کسی الفت میں تنہا چھوڑ دیتے ہیں۔ دلِ بسمل کو سینے میں مچلتا چھوڑ دیتے ہیں۔ ادھورا ساتھ دیتے ہیں، ہمیشہ دل میں رہتے ہیں، کبھی پورے نہیں ہوتے۔ مگر ارمان کی کلی کہیں جب سر اٹھاتی ہے، ستم کی افعیت اس کو کہیں پھر روند دیتے ہیں، کبھی کھلنے نہیں دیتے۔ ہمیشہ دل کے گلشن میں خزائیں راج کرتی ہیں، ہمیں برباد کرتی ہیں۔ ہمیں گزشتہ ماضی پر کہیں رونے نہیں دیتی، کسی کا ہونا بھی چاہیں تو یہ ہونے نہیں دیتی۔ وہی سب الفتیں ساری، وہی سب چاہتیں ساری، وہ جن کو پانے کے سپنے اگر ہم دیکھنا چاہیں، وہ سپنے سچ نہیں ہوتے اگر کچھ فرض کرتے ہیں۔ بہت اچھے۔ صاحبہ سے کہ آئیں اور اپنا کلام پیش کریں، تالیوں سے استقبال کیجیے گا۔ بزم ساقی کے زیر اہتمام اس بزم کی شکر گزار ہوں کہ انہوں نے مجھے یہاں بلایا اور یہ موقع دیا۔ جناب صدر، آپ کی اجازت ہے، اور بلکہ میں بھول گئی تھی، اجمل خموش صاحب کو مبارک بھی دینی ہے، کیونکہ یہ بڑے اعزاز کی بات ہے کہ ان کے لیے یہ اتنا شاندار فنکشن۔ وہ رکھتا ہے پردے، وہ دیتا ہے موقع، ہم پھر بھی اس کو دیتے ہیں دھوکا۔ ہے اس کا نظام، وہ جیسے بھی چاہے۔ ہے اس کا نظام، وہ جیسے بھی چاہے، کسی کو ہنسائے، کسی کو رلائے۔ وہ بہتر سے بہتر ہے جاننے والا، وہ بہتر سے بہتر ہے جاننے والا، وہ کر دے اندھیرا، وہ کر دے اجالا۔ رہا ہم پہ اکثر وہ مہرباں بھی، رہا ہم پہ اکثر وہ مہرباں بھی، اس نے پلٹ کر دیکھا جہاں بھی۔ وہ ظاہر، وہ باطن، وہ خالق خدا ہے۔ وہ ظاہر، وہ باطن، وہ خالق خدا ہے۔ یہ جو کچھ بھی ہے، سب اس کی عطا ہے۔ گناہوں سے توبہ ہے اب ہم نے کرنی۔ کرونا آیا ہوا ہے، ہر بندہ کہتا ہے کرونا کرونا ہے۔ کچھ ہماری آزمائشیں ہیں اللہ کی طرف سے، جو ہم اللہ تعالیٰ کے حضور پیش کر رہے ہیں کسی نہ کسی شکل میں، اور ہم توبہ پھر بھی نہیں کر رہے۔ تو یہ گناہوں سے توبہ ہے اب ہم نے کرنی، ہے اس جہاں میں کرنی کی بھرنی۔ واہ واہ۔ واہ واہ۔ نیت میں کیوں تیرے فتور آ گیا تھا، نیت میں کیوں تیرے فتور آ گیا تھا، تو کیوں اپنے رب سے یوں دور آ گیا تھا؟ نیت میں کیوں تیرے فتور آ گیا تھا، تو کیوں اپنے رب سے یوں دور آ گیا تھا؟ پلٹ جا تو واپس، ہے اس میں بھلائی۔ پلٹ جا تو واپس، ہے اس میں بھلائی۔ نہیں کر سکے گا تو اپنی رسائی۔ حسیں چہرے اپنے، ہے اندر سیاہی۔ حسیں چہرے اپنے، ہے اندر سیاہی۔ دشمن بنا ہے اب بھائی کا بھائی۔ نازش وہ میرا پیارا الٰہی، نازش وہ میرا پیارا الٰہی، ہے سب کا وہ سہارا الٰہی۔ اور ایک غزل کے چند اشعار۔ سو گئی تھی شام غم کا میں ستارہ دیکھ کر، سو گئی تھی شام غم کا میں ستارہ دیکھ کر، جاگ اٹھی ہوں اچانک تیرا سپنا دیکھ کر۔ جان لیتی ہوں میں تیرے باطنی کردار کو، جان لیتی ہوں میں تیرے باطنی کردار کو، تیری نیت بھانپ لیتی ہوں میں چہرہ دیکھ کر۔ آج تک ہوں میں اکیلی، آج تک ہوں میں اکیلی رتجگوں کے شہر میں۔ آج تک ہوں میں اکیلی رتجگوں کے شہر میں۔ آ گیا ہے چاند گھر میں مجھ کو تنہا دیکھ کر۔ ایک جانب ہو گئے ہیں لوگ مجھ کو چھوڑ کر، ایک جانب ہو گئے ہیں لوگ مجھ کو چھوڑ کر، زندگی اکتا گئی ہے یہ تماشا دیکھ کر۔ اور آخری شعر ہے، چن رہے تھے کل کناروں سے جو نازش سیپیاں۔ چن رہے تھے کل کناروں سے جو نازش سیپیاں، ڈر گئے ہیں آج وہ بھی بکھرا دریا دیکھ کر۔ سو گئی تھی شام غم کا میں ستارہ دیکھ کر، جاگ اٹھی ہوں اچانک تیرا سپنا دیکھ کر۔ استقبال کیجیے گا میرے مراد جناب معصوم صابری صاحب سے۔ آئیں اور آپ اپنا کلام پیش کریں جناب معصوم صابری۔ نعتیہ کلام میں پہلے پیش کر چکا ہوں۔ غم میں ہیں اشکبار، تمہیں سوچتے رہے۔ غم میں ہیں اشکبار، تمہیں سوچتے رہے۔ آنکھیں یہ زار و زار، تمہیں سوچتے رہے۔ دل میں لیے ہیں درد، بتائیں کیا تمہیں۔ دل میں لیے ہیں درد، بتائیں کیا تمہیں۔ چپ چاپ سوگوار، تمہیں سوچتے رہے۔ بس عشق میں تمہارے ہوا دل میں ہجر کا، بس عشق میں تمہارے ہوا دل میں ہجر کا، یہ تیر آر پار، تمہیں سوچتے رہے۔ سوچا کہ وصل کے ہوں، سوچا کہ وصل کے تو ہیں لمحات مختصر۔ سوچا کہ وصل کے تو ہیں لمحات مختصر، بس ہو کے بے قرار، تمہیں سوچتے رہے۔ معصوم اب خزاں کا تو موسم گزر گیا، معصوم اب خزاں کا تو موسم گزر گیا، در آئی پھر بہار، تمہیں سوچتے رہے۔ غم میں ہیں اشکبار، تمہیں سوچتے رہے۔ محسن نقوی کے مصرع پر۔ میرے آقا کے وفادار بنو، میرے آقا کے وفادار بنو، پرچم حق کے علمدار بنو۔ قرب آقا کا اگر لینا ہے، واہ، قرب آقا کا اگر لینا ہے، پہلے مولا کے عزادار بنو۔ قرب آقا کا اگر لینا ہے، پہلے مولا کے عزادار بنو۔ حر کی مانند حسینی لشکر، حر کی مانند حسینی لشکر میں غلاموں کے یوں سردار بنو۔ حر کی مانند حسینی لشکر میں غلاموں کے یوں سردار بنو۔ آل سے کر کے محبت تم بھی، آل سے کر کے محبت تم بھی، دو جہاں میں تو چمکدار بنو۔ مولا کا جو ہے وہ ہے آقا کا، مولا کا جو ہے وہ ہے آقا کا، چل کے سنت کے عملدار بنو۔ تم ہو معصوم فدا مولا پر، تم ہو معصوم فدا مولا پر، غم شبیر کے غمخوار بنو۔ اچھا ہے معصوم بھائی۔ تم ہو معصوم فدا مولا پر، غم شبیر کے غمدار بنو۔ پہلے مولا کے عزادار بنو، میرے آقا کے وفادار۔ سبحان اللہ۔ جتھے مخدوم صابری صاحب جو اپنا خوبصورت کلام پیش کر رہے تھے، یہ ان کا عہدہ تو نہیں بنتا جن کو میں مدعو کرنے جا رہا ہوں، لیکن ان کا کوئی آن لائن مشاعرہ ہے جس کے باعث وہ بارہا کہہ رہے ہیں کہ مجھے بلا لیا جائے۔ آپ کی بھرپور تالیوں میں تشریف لاتے ہیں جناب قمر کیانی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبھی احباب ذی وقار کو قمر شہزاد کیانی کا محبت بھرا سلام قبول ہو۔ اور بجا طور پہ بزم باقی اور مہر اجمل خاموش صاحب مبارکباد کے مستحق ہیں۔ صاحب صدر کی اجازت سے نعت کے چند اشعار اور اس کے بعد غزل ہے کہ حیات حبیب خدا روشنی، حیات حبیب خدا روشنی، لفظ ایک ایک ان کا کہا روشنی۔ حیات حبیب خدا روشنی، لفظ ایک ایک ان کا کہا روشنی۔ اور جب اندھیرے زمانے کی تقدیر تھے، آیا تب بن کے صلی اللہ روشنی۔ اور آپ کے در پہ جو بھی سوالی گیا، آپ کے در پہ جو بھی سوالی گیا، آپ کرتے ہیں اس کو عطا روشنی۔ اور چھو کے نعلین ذرے ستارے بنے، چھو کے نعلین ذرے ستارے بنے، بن گئی رہگزر راستہ روشنی۔ اور وہ نبی، وہ نبی جن کا کردار قرآن ہے، وہ نبی جن کا کردار قرآن ہے، ان کا ہر ایک عمل، ہر ادا روشنی۔ بے شک۔ اور کلام کا مقطع دیکھیے گا کہ ان کی دہلیز پر روز شمس و قمر۔ عامر بھائی، ان کی دہلیز پر روز شمس و قمر، لینے جاتے ہیں بن کے گدا روشنی۔ حیات حبیب خدا روشنی، لفظ ایک ایک ان کا کہا روشنی۔ اور غزل کے چند اشعار آپ کی سماعتوں کے حوالے کہ تم ہی نے تو کہا تھا، تم ہی نے تو کہا تھا دل لگی اچھی نہیں لگتی۔ تم ہی نے تو کہا تھا دل لگی اچھی نہیں لگتی، ادھاری سانس ہو تو زندگی اچھی نہیں لگتی۔ اور تمہیں تسخیر کر لے جو بھی چاہے جس گھڑی چاہے، تمہیں تسخیر کر لے جو بھی چاہے جس گھڑی چاہے، میری جان ایسی اتنی سادگی اچھی نہیں لگتی۔ اور نہ ہو مخلص، نہ ہو مخلص، ویسے مخلص صاحب تو ماشاءاللہ جا چکے، کہ نہ ہو مخلص کہ جس کی، نہ ہو مخلص کہ جس کے ہر عمل سے ہی ریا جھلکے، نہ ہو مخلص کہ جس کے ہر عمل سے ہی ریا جھلکے، خدا کو بھی تو ایسی بندگی اچھی نہیں لگتی۔ اور بہاروں میں لٹا ہو جس کا آنگن، اس کو جیون بھر، بہاروں میں لٹا ہو جس کا آنگن، اس کو جیون بھر کوئی بھی تال سر ہو نغمگی اچھی نہیں لگتی۔ اور بہت دن جی نہیں پائی بچھڑ کر جو یہ کہتی تھی، بہت دن جی نہیں پائی بچھڑ کر جو یہ کہتی تھی، نہیں ہو جس میں تم وہ زندگی اچھی نہیں لگتی۔ اور خیرہ، خیرہ اس کی آنکھوں کو کیا ہے جب سے دولت نے، خیرہ اس کی آنکھوں کو کیا ہے جب سے دولت نے، اسے یہ گاؤں اور یہ جھونپڑی اچھی نہیں لگتی۔ اور نہ جانے کیوں، نہ جانے کیوں میرے اس دیس پر رہزن مسلط ہیں، نہ جانے کیوں میرے اس دیس پر رہزن مسلط ہیں، حالانکہ رہبروں کو رہزنی اچھی نہیں لگتی۔ بسم اللہ۔ اور کلام کا مقطع کہ مجھے ہے یاد، مجھے ہے یاد شب تھی 14ویں کی جب قمر بچھڑا، مجھے ہے یاد شب تھی 14ویں کی جب قمر بچھڑا، تبھی سے 14ویں اور چاندنی اچھی نہیں لگتی۔ اور آخر میں وہی بات جو میں کیا کرتا ہوں، ایک شعر آپ کی اعلیٰ سماعتوں کے حوالے کہ جس کو طلب سکون کی، راحت کی، چین کی، جس کو طلب سکون کی، راحت کی، چین کی، ارے کر لے وہ نوکری میرے مولا حسین۔ ضائع کیے بغیر میں اگلے شاعر کو مدعو کرتا ہوں، بھرپور تالیوں سے استقبال کیجیے گا۔ میری مراد جناب بشیر ملتانی صاحب سے ہے، آپ تشریف لائیں اور اپنا کلام پیش کریں، تالیوں سے حوصلہ افزائی کیجیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واہ واہ۔ سب توں پہلے تاں سئیں بزم باقی لاہور دے تمام مہمبانیں، انہاں کوں مبارکباد۔ اور بعد وچ میرے پیارے بھائی چھوٹے مہاراج مرحوم مولانا شام، انہاں کوں مبارکباد، سئیاں کوں سلام۔ تیݙی خوشیاں سانگے کھل گھنسوں، ساکوں گھن ڄل تیݙے نال ہیسے۔ تیݙی خوشیاں سانگے کھل گھنسوں، ساکوں گھن ڄل تیݙے نال ہیسے۔ بت بݨ کے در تے پیر آسوں، نہ سمجھیں سڄݨ وبال ہیسے۔ تے ݙکھ کھاندن ڈھول جدائیاں دے، تیݙی مونجھ کولوں بے حال ہیسے۔ ساکوں یار بشیر سنبھال کے رکھ، تیݙے ݙکھ سکھ دے بھائیوال۔ واہ حاجی صاحب، واہ حاجی صاحب، واہ، واہ، واہ۔ ڈیٹڈ ایویں، تیݙی چوکھٹ مل کے پیر آسوں بابر سئیں۔ تیݙی چوکھٹ مل کے پیر آسوں، جیڑھے حال رکھیں اساں چپ رہسوں۔ تیݙی چوکھٹ مل کے پیر آسوں، جیڑھے حال رکھیں اساں چپ رہسوں۔ گلہ کوئی نہ ݙیسوں جیندیاں تئیں، جیڑھی چال رکھیں اساں چپ رہسوں۔ اور تیݙے خاص بشیر غلام ہیسے، بس نال رکھیں اساں چپ رہسوں۔ اور تے تیں آوݨا ہا اسے عید تے چن، ݙینہہ ڈھلدا ڳئے اساں رو پئے ہیں۔ تیں آوݨا ہا اسے عید تے چن، ݙینہہ ڈھلدا ڳئے اساں رو پئے ہیں۔ تیݙی تانگھ بشیر مریض کیتا، تیݙی یاد ستائے اساں رو پئے ہیں۔ میݙے گھر دیاں اجڑیاں کندھاں تے اڄ کاں کرلائے اساں رو پئے ہیں۔ نالوں جشن جو ہا کہیں شادی دا، انہاں جشن منائے اساں رو پئے ہیں۔ واہ حاجی صاحب واہ، واہ حاجی صاحب واہ۔ جشن جو ہا وݙی حیاتی ہووی، وݙی حیاتی ہووی۔ جشن منائے اساں رو پئے ہیں۔ اور چند اشعار میں جناب دی نذر، بالکل نواں، کوشش کیتی سر۔ روٹھا تھاں منا لے تے کاغذ میں ڳالھ کیتی جو۔ ٹھیک ہے سر۔ اردو دے چند اشعار۔ بھلے کچھ بھی گوا لیتے، شاہ جی، شاہ جی، بھلے کچھ بھی گوا لیتے، اسے اپنا بنا لیتے۔ بھلے کچھ بھی گوا لیتے، اسے اپنا بنا لیتے۔ وہ ملتا کیوں رقیبوں سے، وہ روٹھا تھا منا لیتے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ دوبارہ، دوبارہ۔ بھلے کچھ بھی گوا لیتے، شکریہ۔ بھلے کچھ بھی گوا لیتے، اسے اپنا بنا لیتے۔ وہ ملتا کیوں رقیبوں سے، وہ روٹھا تھا منا لیتے، منا لیتے۔ اور کیوں نہ آج کردار پہ بات ہو جائے، کیوں نہ آج کردار پہ بات ہو جائے، اے دوست تیرے پیار پہ بات ہو جائے۔ انسان کا مغرور ہونا ٹھیک تو نہیں، انسان کا مغرور ہونا ٹھیک تو نہیں۔ دل نے کہا سرکار پہ بات ہو جائے، دل نے کہا سرکار پہ بات ہو جائے۔ اور مجبور دی صدا تے خیرات ݙے نہ سڳیوں۔ مہربانی سر۔ مجبور دی صدا تے خیرات ݙے نہ سڳیوں، مل ڳئی جو تیکوں شاہی کئی ݙات ݙے نہ سڳیوں۔ مل ڳئی جو تیکوں شاہی کئی ݙات ݙے نہ سڳیوں۔ ازل توں نویندی رہی ہے غربت، ازل توں نویندی رہی ہے اے غربت، دولت دے باوجود وی ساتھ ݙے نہ سڳیوں۔ اور زندگی تاں، زندگی امان رب دی، رب دی امان ہووی۔ زندگی امان رب دی، رب دی امان ہووی۔ فرمان دے مطابق صدقات ݙے نہ سڳیوں۔ اور مجبور دی صدا تے خیرات ݙے نہ سڳیوں۔ میرا خیال اتنا کافی ہے۔ پل دا قیام یارو، پل دی بشیر زندگی۔ بس مختصر۔ ݙوجھا شعر ہے۔ پل دا قیام یارو، پل دی بشیر زندگی، خوشحال تھی نہ سڳدے، ہک رات ݙے نہ سڳیوں۔ مہربانی۔ بہت اچھا۔ اپنا کلام پیش کریں جناب جمیل ہاشمی۔ عباد مصطفیٰ، اما بعد، بہت بہت مبارکباد جناب چوہدری محمد حنیف صاحب، پرنسپل۔ نئی عمارت تے شفٹ ہو گئے اور برابر یہ مہاراج ظفر خاموش صاحب کا پہلا پروگرام جو ہو رہا ہے، انہیں ڈبل مبارکباد، مہاراج ظفر خاموش صاحب کو اور چوہدری صاحب کو، دونوں کو دو گنا مبارکباد۔ اور محمود طاہر رانا صاحب، تشریف لانے والے معزز مہمان اور باقی صاحب، باقی مبارکباد کے مستحق ہیں۔ اتنا اچھا حسین دلنشین پروگرام منعقد کرا رہے ہیں۔ اور ان رسمی کلمات کے بعد ایک قطعہ سے ابتدا کر رہا ہوں۔ اٹھ کر، اٹھ کر حریم راز سے باہر نکل گیا۔ اٹھ کر حریم راز سے باہر نکل گیا، بولے ضروری رہ گئے، وافر نکل گیا۔ بولے ضروری رہ گئے، وافر نکل گیا۔ ان کا خیال خام تھا، اصلاً کچھ اور تھا۔ باطن وہاں پر رہ گیا، ظاہر نکل گیا۔ اور خواب تیرے، خیال تیرے ہیں، خواب تیرے، خیال تیرے ہیں، میرے ماضی و حال تیرے ہیں۔ اور خود سے بیگانہ کر دیا مجھ کو، کیا عجب یہ کمال تیرے ہیں، کیا عجب یہ کمال تیرے ہیں۔ اور خواتین و حضرات، ایک غزل کے چند اشعار کہ اپنی قسمت کا کیا ٹھکانہ ہے، اپنی قسمت کا کیا ٹھکانہ ہے، چار تنکوں کا آشیانہ ہے، چار تنکوں کا آشیانہ ہے۔ اور روتے روتے ہوئی سحر اپنی، تیری فرقت کا شاک سانہ ہے، تیری فرقت کا شاک سانہ ہے۔ اور شعر قابل توجہ ہے کہ وعدہ کر لو وفا کرو نہ کرو، وعدہ کر لو وفا کرو نہ کرو، تم نے ویسے بھی بھول جانا ہے، تم نے ویسے بھی بھول جانا ہے۔ اور نئے انداز ہیں ستمگر کے، نئے انداز ہیں ستمگر کے، دوست لیکن وہی پرانا ہے، دوست لیکن وہی پرانا ہے۔ اور لوگ ملتے ہیں اپنی غرضوں سے، لوگ ملتے ہیں اپنی غرضوں سے، کس قدر مطلبی زمانہ ہے، کس قدر مطلبی زمانہ ہے۔ مہربانی۔ اور اپنی نظریں ہٹا نہ راہوں سے، اپنی نظریں ہٹا نہ راہوں سے، پھر مسافر کو لوٹ آنا ہے۔ عزیزان گرامی، اگر وقت تنگی داماں کا شاکی نہ ہو، آپ کے لیے لمحات صبر آزما نہ ہو رہے ہوں تو چند اشعار تازہ غزل کے۔ بڑی مہربانی۔ روٹھوں کو منانا بنتا تھا، روٹھوں کو منانا بنتا تھا، رشتوں کو نبھانا بنتا تھا، رشتوں کو نبھانا بنتا تھا۔ اور جو کر بیٹھے نادانی میں، جو کر بیٹھے نادانی میں، وہ عہد نبھانا بنتا تھا، وہ عہد نبھانا بنتا تھا۔ روٹھوں کو منانا بنتا تھا۔ اور جب چھیڑا تھا افسانے کو، جب چھیڑا تھا افسانے کو، اک موڑ پا لانا بنتا تھا، اک موڑ پا لانا بنتا تھا۔ روٹھوں کو منانا بنتا تھا، رشتوں کو نبھانا بنتا تھا۔ وہ ہیر بنے یا بن نہ سکے، وہ ہیر بنے یا بن نہ سکے، قصہ تو سنانا بنتا تھا، قصہ تو سنانا بنتا تھا۔ اور حضرات کہ تاریک تھی راہیں الفت کی، تاریک تھی راہیں اس دل کا جلانا بنتا تھا، اس دل کا جلانا بنتا تھا۔ تاریک تھی راہیں الفت کی، اس دل کا جلانا بنتا تھا۔ اور کچھ تلخ حقائق اتنے تھے، کچھ تلخ حقائق اتنے تھے، خوابوں کو مٹانا بنتا تھا، خوابوں کو مٹانا بنتا تھا۔ اور جب شہر کا داماں تنگ ہوا، جب شہر کا داماں تنگ ہوا، صحرا میں ٹھکانہ بنتا تھا، صحرا میں ٹھکانہ بنتا۔ میں منتظر ہوں محترمہ یاسمین خاکوانی صاحبہ سے، جو سویل تنظیم کی چیئرپرسن ہے۔ بھرپور تالیوں سے استقبال کیجیے گا محترمہ یاسمین۔ وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ پاک ہے وہ ذات جس نے اس کائنات کو بنایا۔ حاضرین محفل، اسٹیج پر نہایت قابل احترام، آج کی شام اجمل خاموش کے نام اور انٹرنیشنل ادبی تنظیم بزم باقی، تو کچھ بھی نہیں باقی۔ تو میں تمام کا شکریہ ادا کرتی ہوں اور اجمل خاموش صاحب، پروفیسر حنیف چوہدری صاحب کو اس لیے بھی خراج تحسین پیش کروں گی کہ یہ سماج کی درسگاہ ان کے بغیر ادھوری ہے۔ اور قتال پوری صاحب ہیں، ہمارے بھائی خان صاحب یہاں بیٹھے ہیں، قمر صاحب، ظفر خان۔ قمر قتال پوری، معذرت نال، تساں میرا غلط ناں پڑھدے۔ سوری، قمر قتال پوری۔ تو مامون رانا طاہر شاہ جی صاحب اور اسد اللہ اور حاضرین میں بہت سارے نام، ہماری بہن حقدہ نازش اور رانا ستار صاحب، عامر شہزاد صاحب، یہ تمام لوگ شہر کے گلدستہ ہی ہیں، کیونکہ شاعری ایک ایسی چیز ہے جو میں سمجھتی ہوں شاعروں کو الہام ہوتا ہے، اور الہام کسی بھی بات کا ہو، خاص طور پر جو ابھی قمر کیانی صاحب جو حسین کے بارے میں کہہ رہے تھے، میں سمجھتی ہوں ہم مصطفیٰ کے بغیر ادھورے ہیں۔ تو اجمل خاموش صاحب، آپ کو بہت بہت مبارک ہو۔ جس طرح ان کا نام اجمل اور تخلص خاموش، اجمل کا مطلب بھی خاموش کچھ اور ہوگا، لیکن اپنے ستارے کے لحاظ سے بہت کم ہو، لیکن جب بات کرتے ہیں تو بات کو ادھورا نہیں چھوڑتے، اور بات اس طرح سے کریں گے کہ اگلے کے دل میں اتر جائے۔ تو اجمل خاموش، آج کی شام اور تمام جو میرے یہاں پر ساتھی تشریف لائے، تمام کو صحت، تندرستی، سلامتی، آپ کو بھی تندرستی اور صحت سلامتی۔ کرونا بہت پھیل گیا، لیکن ہم نے احتیاط کے ساتھ ایک دوسرے کو ملنا ہے۔ زندہ رہیں گے تو یہ شامیں بھی ہوتی رہیں گی۔ سب کو میری طرف سے دعا ہے کہ سلامت رہیں۔ بہت شکریہ۔ ہمارے مہمان، بھرپور تالیوں سے استقبال کیجیے گا تاکہ ان کو علم ہو کہ اہل ملتان مہمان نواز ہے۔ بھرپور تالیوں سے استقبال کیجیے گا۔ میری مراد جناب سید علی مرتضیٰ نقوی المعروف پیر بوٹے شاہ صاحب سے ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب سے پہلے میں اسد علی باقی صاحب کا شکر گزار ہوں، جنہوں نے مجھے اس عظیم ہستیوں کی زیارت کا شرف بخشا۔ اور اسٹیج پہ بیٹھے ہوئے ہمارے معزز مہمان، ہمارے صاحب صدر اور تمام شعراء حضرات کا میں بہت ممنون ہوں، جنہوں نے مجھے، اور بالخصوص یعنی کہ اجمل خاموش صاحب نے مجھے دعوت دی اور میں ان کی دعوت پہ آیا ہوں، اور میں کچھ بھی نہیں کہہ سکتا، نہ شاعر ہوں، نہ ادیب ہوں، ایک فقیر ہوں۔ کیا بات ہے۔ اور فقیر ہونے کے ناطے آپ کو پتا ہے، آپ پڑھے لکھے ہیں، میں آپ ایک فقیر سا آدمی ہوں، فقیروں کے پاس کیا ہوتا ہے، دعا ہی ہوتی ہے۔ تو میں رب العزت کے حضور دعا کرتا ہوں، تمام جتنے بھی شاعر حضرات ہیں، مولا ان کی قلم میں طاقت عطا فرمائے۔ اور بالخصوص اجمل خاموش صاحب، مالک ان کی زندگی دراز کرے اور مالک ان کو مزید عزت میں اضافہ کرے۔ اور ان کی شاعری جو ہے ماشاءاللہ بہت ہی پیاری ہے، اور میں ان کے لیے دعاگو ہوں اور آپ سب لوگوں کا شکر گزار ہوں کہ آپ نے مجھے یہاں آنے کا شرف بخشا۔ بہت مہربانی آپ، بہت شکریہ۔ قبول کرے گا میری دعاؤں کو، وہی قبول کرے گا میری دعاؤں کو، وہ جس نے سانس کی ڈوری سے جان باندھی ہے۔ کیا بات۔ یہ تھے سانگلہ ہل سے ہمارے سید علی، معاف کیجیے گا، میری مراد جناب اکبر ہاشمی صاحب سے ہے کہ وہ آئیں اور اپنا اظہار خیال پیش کریں۔ جناب اکبر ہاشمی۔ جو انہاں ساݙے پیارے دوست، علم تے ادب دے وارث سئیں اجمل خاموش دے اعزاز اچ تقریب سجائی اور سئیں اجمل خاموش کوں مبارکباد پیش کرینداں۔ اللہ تعالیٰ انہاں خوشیاں اچ اضافہ کرے۔ شاعری دی نشاندہی عامر شہزاد صدیقی صاحب کیتی، انہاں دا بڑا شکریہ۔ میں ݙو چار جملے، مصرعے پڑھ ݙیواں۔ تیݙے کرم دا حساب کائنی، تیݙے کرم دا حساب کائنی، تے کچ کوں ٹھوکر دی تاب کائنی۔ تیݙے کرم دا حساب کائنی، تے کچ کوں ٹھوکر دی تاب کائنی۔ رلݨ دی سوجھل ہے اے ݙسایا، جو من دے سچ کوں حجاب کائنی۔ کیا بات ہے۔ مختصر ترین ہک نظم ہے، سرائیکی میریاں نظماں مختصر ہوندیاں، میرا دل آہدے ایندے کول فائدہ اٹھا تے میں او سݨے نا سہی، اے وی تاں مزہ آسی۔ سفر دے لانگھے، عمر دے سانگے، نشان مٹدے تے رشتے مکدے۔ ہریج ڳئے ہیں، مریج ڳئے ہیں، کن ونڄیجے تے کے اکھیجے۔ بھا دی بارش تے ٻال کسدے۔ امان جاناں دی کیت منگوں۔ سامیں کلدے گناہ دے ݙکھڑے، تے توں وی ݙکھ دے عذاب ساندھوں۔ زبان چھالے تے پیر چھالے، اکھیں پتھر تے ساہ اٻالے۔ ایہو تاں سچ ہے، سچ توں ݙردیں؟ سچ تاں کچ نی، کچ تاں ونگ ہے۔ ونگ دے وچ وی ونگیج ڳئے سے، تے ظلم دی چکی پسیج ڳئے سے۔ خاموش صاحب دی فرمائش ہے، کیا پچھدے ہو ساݙے کولوں، اساں تاں ایویں ساری عمراں ٻلدی بھا اچ ڄال دی سنی لکڑ وانگوں